زيبان على جيبل عطنا بعض أنا كمان يتر رشوان مرات ياوس آمين يبرن بيت جيبل أقايس مان جلاي تانيا جلاي ما يتفتر وهي سبت زني وهين قاعد يتفتر وهي أبان دا يخرج بهنو دن يوتانا يخرج هنو يانو هنو يانو وهي سنجاين كرك إيه تايره كيني خما يخر وين أكل بفتن دا يا ملكنا يا ملكنا يتوقف سفر وينكر يتعيرك يتجيبه عتمنا تندعات إلى يارين مش عشان مسكات أكاب عند بريد عند بريد لا يفت آمين يا رب السنة كم تسع إذا عند عشان السنة كم تسع آمين بدر دموج بجوكل إنترسا بعشرة تسع آمين بكا آمين كنينو قم آمين وواقع في الجهان سبت الجهان قم وتو أبدا زينا يقومنا تبقامنا نقوى باندا حدوثنا مننو تيجستو زاهر تبقامنا زاهر نو يوينا فكون دكما بمدرونا سكان نتكال دوينا كمسكانا يسمع وهي تولد يغر بيتك يغر اسمع ما تولد يغر اسمع ما تولد يتفتر ليفهم حالي يتفهم يمكن ينداوش كان من المبارن كان تاتا يفكر كان تاتا يفكر أنسدني صدقني أنسدني أنا كانوا تين أجمع دام باندو يجمع أقوى تتبتو كسيز بما كنا سنك لكن إنما أول سنفنا جسي بارن يود ناكل لكن كان ما ناكلنا حسب الكبر تبتديها يمنا نكملنا سمخ ما يتك إنما هوك يوم تغطي فرو عاطفة ويتجيبل زبازران دا النزين فيديو تشاتشن إنيان تكتلو متو لبيت بساناتي يعطان يابرك اكسم شمر كميا يكلات كلا جواب دا كبر مسكانا يجلسو عايليا عونم داقل انديمتو إزابي يادرقل داقل انديمتو اندمك كلات كلا يو إزاچو تلو انقدا إزاچو نتو يسمي انقدا የእግዚአብሔር እንግዳ ይዛችሁ መጣችኋልና ከርሞ ደግሞ 10 20 ይዛችሁ ኑ እናንተ በረከት አግኙ ሀብት አግኙ ገና 2 ብር የነበረው 5ቱ ለማድረግ እግዚአብሔር ፍቃዱ ይሁን እኔ ልግዛ እኔ ልቻል የምትለው ሁሉ እኔ ልግዛ ዛሬ ገዛለሁ ተሳክቶልኛል አባቶቼ እናቶቼ መልቀውኛል እድገት ጨምራለሁ ብሎ አንድ በሬ የሚገዛው ወንድ እዚሁ ይፈጠር የተፈጠረም እንደዛ ይሁን ፍቅራችሁ የዘላለም ንብረታችሁ የዘላለም አሁን እናንተ ቤት የተበቃለ ይፈርሷል አሁን ቤት ተገነባ መሰረት ያለው ቤት ይሁን መሰረት ያለው ቤት ይሁን አንተ እውነት እናንተ መርቀናችኋል አንድ ነን ኢትዮጵያዊ ነን ቤተሰቦች ነን ተቀላቅለናል በጓደኝነት ይሄ ጉርዳ የሚባል ነገር የጉራጌ ነገር አለ ጉርዳ አብሮ ከበላ በቃ ቤተሰብ አካል ስጋ ነው እንኳን መጓለዱ ይቅርና አብሮ ከበላ ጉርዳ የሚባል
አይለየን፣ አሜን። አይለያችሁ። አሜን። እናንተ ንግዱ ቤታችሁ እናንተ የተባረከ ይሁን። አሜን። የተባረከ ስራችሁ እግዚአብሔር ይጠብቀው። አሜን። ስራችሁ ቤታችሁ እግዚአብሔር አሜን። ይጠብቀው። አሜን። እንቀላቀል፣ አሜን። ተቀላቀልና አይለየን። አሜን። እግዚአብሔር መቼም አያሳፍረን። እናንተ ምልክት አግኙ። አሜን። እናንተ ልጆቻችን ፈጣሪ አምላክ ጌታ ይባርክ። አሜን። ኧረ ፍቅር ያሉ፣ አሜን። ኧረ ሰላም ያሉ ፍቅር ቤለዲ ጌታ ይቸን ተማሰና ማኒ ሰለታደለ ሰቡ ባንከለ ዝየረከወን የታደለ ሰቡ ወደ ተፈሰበ በገባ ነም የተካተ ፍቅር ስልበን በፍቅር ከተማ ጀንጀለ ከማየኸር ጌታ ደግሞ የባለ አረግ አጊየበ ያሳፍር ሞት ወንት ይወጫል ወንት ይወጫል ጌታ ፈጣሪ አምላክ ያምን ጌታ ጊየበ ለሲሆን የረዳ መዳናን ፈጣሪ አምላክ የንዳ አባ መርጃ ጌታ የተ እናትን ጠራነ የጊትበ መዳናን ትንጠራነ የጊየበ ጌታ ጊየበ አሸ ያወተን ባባሽ የሰሙዳባሽ ባባሽ እንደምሳኔም የተሳ ባሁን መገ አጊየበ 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 እክብየፈ ማን የበ ጌታ ማን የበ መቼ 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 Papa.